انہاں دے بس ٻئے رہ ڳئے، سݨو توجہ۔ جس ویلے شہادتاں تھی ڳئن نا، مولا حسین پاک آپ بچ ڳئن کلھے، یا ہک بیٹا امام سجاد زین العابدین۔ ہݨ آپ کیویں آندے ہن، خیمے دے لڑ چیندن، بر تلے سٹ ݙیندن، نیر وہیندن تے سچیندن۔ علی اکبر پاک کوں اماں نے بھیجے، ماں تیاری کروائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قاسم ڳئے، ماں تیاری کروائی ہے۔ ہاں، ہݨ محمد ڳئے، ماں تیاری کروائی ہے۔ اللہ اکبر، سڄݨ ویندے رہ ڳئن، ماواں تیاریاں کرویندے رہ ڳئن۔ آہدن، حسین، تیݙی ماں ہووے ہا، تیݙی تیاری کرواوے ہا۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان۔ قبلہ ٹردے ٹردے ہک خیمے دے جناب من اندروں گر بھردی، درد بھری رووݨ دی آواز آندی پئی ہے۔ کرلاٹ پیا آندے، ٻڈھڑی عورت ہے، آہدی ہے، میݙا اللہ، میکوں وی پتر ݙیویں ہا، میں حسین توں قربان کراں۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اللہ، میکوں وی اولاد ݙیویں ہا۔ کون ہے؟ اماں فضہ، دائی فضہ۔ جناب من آہدی ٻیٹھی ہے، اللہ، میکوں پتر ݙیویں ہا، میں حسین توں قربان کر چھوڑاں۔ سبحان اللہ۔ حسین پاک نے ایویں لڑ چاتے، اندر لڳ ڳئن، فرمائے نے، اماں سودا بݨ ڳئی، میں رب کولوں ماں منگدا کھڑا ہم، توں رب کولوں پتر منگدی ٻیٹھی ہاویں۔ آہا، میں پتر بݨ وینائیں، توں ماں بݨ وینائیں۔ سبحان اللہ۔ میݙی تیاری کروا جا۔ اللہ اکبر، غنی کبیرا۔ جݙݨ جناب من تیاری کروائی نے، ہݨ جناب من مولا حسین پاک نے نانے محمد دی دستار ٻدھی ہے، ابے علی دی تلوار چاتی نے، بھرا دی چادر مونڈھے تے رکھی نے۔ آخری ڳالھ توجہ، بھرا دی چادر مونڈھے تے رکھی نے، مولا حسین دیاں اکھاں وس پئن۔ اماں فضہ فرمائے، حسین ماں وی سݙیندے، ول روندا وی۔ سبحان اللہ۔ ول روندا کیوں ہے؟ آہدے، ڑی اماں، رُنا ایں واسطے ہاں جو نانے دی جناب سردستار وی ہے، بابے دی تلوار وی ہے، بھرا دی چادر وی ہے۔ روندا پیاں، اماں دی کوئی نشانی ہووے ہا، میݙے کول ہووے ہا۔ اماں فضہ فرمایا، ہک تیݙی اماں نے میکوں کپڑا ݙتا ہا، چھوٹا جیہاں ٹکڑا کپڑا، لکائی ودی ہاں۔ میں آکھی ودی ہاں، جݙݨ مرساں کفن دے نال رکھ مرساں جو بخشش دی سند بݨ۔ سبحان اللہ۔ اوہا تیکوں ݙینی آں۔ فرمائے نے، اماں گھندا کوئی نہیں میں، بس جناب من ایہو میکوں ݙے، چم کے میں اکھیں دے اُتے لا گھناں۔ مسلمانو، چم کے اکھیں دے اُتے جݙݨ لائے نے، اللہ اکبر، ول کیویں جناب من، اللہ اکبر، کیویں جناب من آپ ڳئن۔ انشاءاللہ العزیز ڳالھ ہݨ اتھائیں مکیندا پیاں۔ توجہ نال ہک جملہ سماعت فرماؤ، اگر رزق دی ڳالھ ہے، نصیب دی ڳالھ ہے، اللہ نے کݙہیں دھرتی تے ول رزق لکھیا تے مضمون ول اتھوں حسین دی جناب من شہادت تے واپسی دے ول آ پڑھساں۔ میں پڑھدا پیاں کہ تتی سیخ تے مکھݨ پکاوݨا ݙاڈھا اوکھا کم اے۔ بے شک، بے شک۔ تتی سیخ تے مکھݨ پکاوݨا تے ݙاڈھا اوکھا کم اے۔ ٻچڑے ݙے کے دین بچاݨا، اے سخی حسین دا کم اے۔ سبحان اللہ۔ مصطفیٰ۔